السلام علیکم سنگتاں، نوکیں سال شمارا مبارک بہ بی، ہیپی نیو ایئر۔ مروچی 2023 یک ماہ 1 تاریخی۔ آئی نو لہتینانی زندگی وش گوستا اور لہتینانی خراب گوستا۔ لہتینانی کاروبارا اضافہ اتکا، لہتینانی ڈاؤن اتکا۔ سنگتاں، نوں شما منا بگوشے کہ 2022 ءِ اول سرا شما چی کنگ بوتگے؟ اور شمئے خیالا شما 2023 ءَ چی کنے؟ مروچی من شمارا نوکیں سال ءِ بارا لہتیں گپ و تران کئیں۔ اور اگر کسے مئے چینل چہ نوکے تو سبسکرائب بکن، بیل آئیکن بجان، پرچہ کہ مارا بلائیں یک ٹیم بھی کنگی۔ اور من شمارا گوشیں 2023 ءِ توکا ما شما چی چی کننے۔ ادا من نزانی، بلے ڈنی ملک مردم نوکیں سالے شروع بی، گڑا نوکیں سالے گولز لہتیں لکھنتے۔ شما بلکہ بزانے۔ گڑا آ گولزاں لکھاں اور ہمے گولزاں سرا اے سالا کار کناں۔ گڑا شما من بگوشے، شما چون کتا 2022 ءَ؟ اور اول سرا چی کنگا بوتگے، انو چی کنگا ئے؟ اگر شما ساریا یک دکانیا بوتگے، آ دکانا تو جیسے کہ 500 کلدار گتا، انو 2000 گرگا ئے، گڑا تئی واسطہ یک خوشی گپے، باز وشیں گپے، پرچہ کہ 1500 یک بلائیں رقمی۔ اگر شما 500 کلدار گتا انگا گرگا ئے، تو گڑا تئی واسطہ یک خاصیں ہبرے نہ کہ تو بگوشے۔ نوکیں سال اسٹارٹ بو، شما وتی نوکیں زندگی اسٹارٹ کنے۔ اگر شما اسٹارٹ نہ کو، گڑا شمئے زندگی خطرہ توکا پڑیتی۔ ایشی مطلب ہمشی کہ تئی زندگی توکا چی امپروومنٹ اتکگا، تئی زندگی ساریا چون بوتا اور ہنو چونے۔ ایشی واسطہ من شما رونے 2022 ءِ توکا، پرچہ کہ 2022 جب اسٹارٹ بوگا بی، گڑا ما بلوچ اکثر ہچ نہ کنا اور انچو اسٹارٹ بی اور ہمی وڑیا ختم بی، نزاناں مئے زندگی کجا اتک اور کجا شو۔ من شمارا لہتے ٹپ دئیں ہم، شما گولزاں وتی بلکے اور شما دگہ بھی کار ہم کت کنے، جیسے کہ 2022 ءَ نہ کتگاں، شما وتی گولزاں توکا لکھے مانا اے سالا نوں پورا کنگی آں۔ اور من شمارا لہتیں چیزاں ہم گوشنگو، بلے آئی چی ساری من شمارا گوشگ لوٹیں، ریوائنڈ بکن وتی زندگی ءَ یک سالے واسطہ۔ بری 2022 اسٹارٹ بوتا، ما چی کنگا بوتگا اور 2023 ما چی کنگا۔ شمارا من نزانی، بلے من وتی گپ جئیں، ما وھدے کہ 2022 اسٹارٹ بوتا، گڑا من بس ہمے سوچتا، ما اے سالا آزاد ببیں اور منا اگر کار کنگی ایں، گڑا یک کمپنی ببی، ما اودا کار کت بکیں اور ہرچی ریونیو بیتیں، گڑا ہمائی سرا وتی ہرچی ضرورت چیزاں ما بائے کت بکیں۔ بلے انو 2023 اتکا، گڑا ایشی چہ منی اپگریڈڈ بوتگا، مطلب منی گولز انگا اپگریڈ آں۔ فار ایگزامپل، ما انو پلے اسٹور تو انو برو کہ مارا چی ملتی، یوٹیوب وغیرہ استاں، ایشانا اپڈیٹڈ مارا گوشیتی کہ اپڈیٹ بکن، you need to update yourself۔ ایشی مطلب ہمیشی کہ یک ایپی اپڈیٹ لوٹی، ہر سال، ہر ماہ یک اپڈیٹی گوشی منا بکن، آ یک اپڈیٹی بکن۔ گڑا مئے ہمائی زندگی چلگا ایں، ما وتی زندگی اپڈیٹ نہ کناں۔ منی مراد گپ ہمیشی کہ من بھی ہمی وڑوں کہ من گوشتا ای سالا ما وتارا انگا اپگریڈ بکن۔ من وتی گولزاں شمارا گوشیں، ہرچی کہ گوشگیاں من گوشیں نے، آ کہ گوشگی نے، ظاہر سی بات ہے، من شمارا گوشتی نکت نہ کئیں۔ بلے ما سوچتا ای سالا ما خوب بوانی، ہمیچو بوانی، بلکہ ما وتی زندگی توکا نہ وانتا، ہمیچو علم حاصل بکئیں، ما وتی زندگی توکا حاصل نہ کتا۔ اور یک دیما یک شریں لائفی بگوازینی، گولز اپڈیٹ باں، گڑا ہمے زندگی اپڈیٹ بی۔ ہمے وڑیا ما اگر تربت توکا بچاراں، تربت بلوچانی توکا بچاراں، مردم چونا، مردماں گولز نیستی، مردم نزاناں ما چیا زندگاں، ما دیما چی کناں، بس ہمی وڑ پس و گوکانی وڑا زندگی گوزگا ایں۔ انچو ما ای مثالا دیگ کہ منی بھی زندگی انچو گوستا، انو کر ما کمو وتی ذہن مائنڈ کمو چینج بوتا۔ نوکیں سالی اتکا، نوکیں زندگی اسٹارٹ کنے، ورنہ شمئے زندگی روت ایں۔ انچو کہ ما وتی گولزانی توکا امپروومنٹ کتا کہ مانا ای سالا وانگی ایں اور زانگی انچی بارہ من نزانگا ہوں، مانا ہمیشانی بارہ وانگی، زانگی اور انچی مردم دنیا توکا ہستیں، انچی کارز ہستیں، جو انچی کارز آ گاڑی آ نگوشگا ہوں، انچی ورک ہستیں کہ آیانی بارہ ما ساری نزانتا، ما نو زانگ لوٹیں، وانگ لوٹیں۔ شما وتی چماں پچ کنے، شمئے چکانی چم پچ بنتی۔ منی مقصد صرف ہمیشی، نوکیں سال اتکا، بی کیئرفل، شمئے زندگی ہراب مہ بیتی۔ ما دعا اوں کہ مئے بلوچ قوم جو ہستیں، باز بہتر بہ بی، باز شرتر بہ بی۔ جو آ سالا کتنتی، ای سالا مکننتی، بایدگے۔ انو تک شما لائک نہ کتا ای ویڈیو تو لائک بکن، لائک ضروری ہیں۔ اور مئے چینل سبسکرائب بکن۔ شما ویڈیوز چارے سبسکرائب نہ کنے، سپورٹ نہ کنے، پلیز سپورٹ بکنے، سبسکرائب بکن، بیل آئیکن بجنے، شمارا ہچ نہ بیتی، مفت فری۔ تو ملنتے دگہ ہمی وڑیں ویڈیو یا انوگی واسطہ اللہ حافظ۔